بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے ویورو، اے ہن کھتی دا شہر تے اے جیڑھا مینر ہے، اے 9 نمبر مینر ہن، 9 نمبر ایکوں آہدن۔ تے انشاءاللہ اے 9 نمبر پاݨی ایں جا کول کراس کیتی ویندے تے اے کھتی the road ہے۔ اے جیڑھی پل کھڑی ہے کھتی آلے روڈ کول ہے۔ تے اتھاں سویرے میں معلومات کیتے، انہاں آکھے سویرے اتھوں پاݨی ٹپ چکے۔ تاں ہݨ میرے کول کیمرے مین ٻیا نال نہیں ہوندا، میں ہکلا ہونداں تے تہاݙے واسطے ساری رہنمائی کٹھی کریندا رہناں جو بھئی کتھاں پاݨی ہے، کتھاں نہیں۔ اوریجنل ڳالھیں ہوندین۔ انشاءاللہ جیڑھا ساݙو کال کریندے، اساں اوندی کال وی چیندے ہیں، جیڑھا ساݙو کمنٹ کریندے، وائس کریندے، اوندا جواب وی ݙیندے ہیں۔ تاں اساں تہاݙے نال ہر ٹپے ٹپے نال محبت کیتی ہے، لیکن تساں ساکوں بھکا سٹے۔ تاں جیکوں تساں چیندے وے تاں او اسمان کول ہی اتوں تے گھدی ویندے، جیکوں بھکیندے وے تاں او تہاکول ہک ݙیہاڑ وی مقصد ہے تہاݙو ویڈیو نہیں بھیجیندے۔ ݙیکھو ہݨ چشمہ رائٹ بینک کنال تے، تاں کیا تساں میں ساریاں کول ہیڈ تے میرے سسٹم رکھی پئے وے؟ تاں ٻئے سارے میرے کول اتوں تے ہن، صرف میکوں ہیڈ تے بھکا سٹے نے۔ وجہ کیا، میری کیا قصور ہے؟ تاں ایہا مہربانی کیتی، لائک شیئر۔ اے ہن کھتی دا شہر تے پاݨی کیڑھی وجہ کول گھٹ ہے، کیوں گھٹ ہے، او سارا تہاکوں ݙسینداں۔ تہاکوں سویرے نال ویڈیو ݙکھائی میں، ٹانک روڈ بالکل فل تھی ڳیا ہئی، او فل تھی کے اپݨے پاݨی لیندے پن۔ اوندے بعد اڳوں گیٹ بند تھیسی، وت اوندے بعد او اپݨے پاݨی، اڳے دی کار نہیں، پاݨی یکدم چھٹا آندا رہندے، گیٹ بند کریندے آندے نے، فل تھیندا آندا رہندے، نمبر وار تہاݙو آندا پئے۔ تاں اے ݙکھݨے ہیڈ تک پاݨی پہنچو۔